ویلے منڈے دے جیڑھے سسرال والے ہن نا، میں انہاں نال کر گھدی ہم دوستی۔ تہاکوں ݙکھاواں، اے پئی میݙی واٹس ایپ، اینکوں اوپن کریندے پیوں۔ اے ݙوجھا سال ہک 1.25 کلو کھڑ ڳل ہے۔ اچھا۔ اے ہی بچہ تے نا، انہیں کول 1.25 کلو بھری تھوڑی ہے۔ سارا منٹ لڳدے ہوݨ والی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ساجد ہوں، سارے یوٹیوب چینل ملک ساجد۔ ویور، اے پئی سپرے، اڄ ول سپرے کریندے پیوں اساں کپاہ کوں۔ کپاہ ماشاءاللہ تلوا تے ویچ آئے ہاسے، کتنا کپاہ تھئی ہے او وی میں تہاکوں ݙسینداں، بلکہ پرچی ݙکھینداں۔ تاں اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول شروع کرݨے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ پہلے جلدوں سپرے بڑویندوں، کرویندوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے چچا؟ میں یار تیݙے سوال دی انداز پتہ نہیں۔ کیوں بات؟ میݙی اڄ تک کوئی انتظار ٻیٹھا تھا کہ نہیں؟ اچھا، کیڑھی ڈونگی؟ ڈومی، ڈومی۔ اچھا، ڈومی۔ نہیں، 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 نہیں۔ کیا کاشف؟ گرمی ہے۔ تے گرمی ہے؟ اوندی گرمی کڈھو۔ ویور، اے تاں ہے پئی نا ڈومی جیڑھی اساں یکا چیندوں۔ اچھا۔ گلابی والی میں ول کمپنی چینج کیتی ہے۔ ہݨ چاتی ہے ایف ایم سی دی۔ کیڑھی ہے او تہاکوں ݙکھینداں۔ کھول یار جلدی کر۔ شاپر ہی اندر رکھ، کم ݙیسن۔ کیڑھی ہے سائیں؟ پڑھ تے ݙیکھو جا سائیں۔ اے وے ایف ایم سی دی ٹرائی ایزوفاس گلابی کیتے۔ 2950 روپے دا ݙتے نے 1 لیٹر، ترے ہن پئے۔ چلو بھائی۔ چاچا میں آمدا پیا، میں سپرے ہک ٹینکی مروائی آواں۔ راضی نہیں تھیوݨا، ݙساوݨا کہیں کوں نہیں۔ ٹھیک ہے۔ اٹھی، کھول، کوٹھی کھول۔ کیوں؟ بڑے سنگے نا؟ او سامان ٻاہر رکھے۔ بوتل، بوتل۔ سارا کجھ ٻاہر رکھے۔ اچھا، نا والا بڑاؤں۔ نہ، نہ، اتھی بڑے نوں رکھݨی ہے، باقی سپرے اتھی۔ اڈھائی اگنے دی بݨاوݨی ہے نا؟ ایویں نا؟ ہاں، باقی چاتی نے۔ واہ سائیں واہ، تلے لڳ جا۔ اے پیا 2 ایکڑیں دا ہک نا۔ اتوں کرسا کوں اڈھائی ایکڑیں کیتے جو بݨاوݨی ہے، ݙیڈھ لاوݨے پوسن، ایندے وچ ادھا ہی توں بچاوݨا پوسے۔ اے جیڑھے ہن وے، اے ہن پئے 6 ایکڑیں دے، 5 ایکڑیں دی بݨاوݨی پوسے۔ اساں کوں اتھوں کر ادھے توں ادھا ول اساں کوں بچا رکھیسوں۔ نیکسٹ جیڑھی سپرے گھنسوں، اوندے رلیسوں۔ اے ہے پیا پٹرول۔ سیل تاں ایویں بݨے نہیں جو ایسے عابد بھرے ہوون۔ اتوں کر ادھا بچاوݨے، ݙیڈھ یعنی کہ تن ݙیوݨے بالٹی اچ۔ ایف ایم سی دی سیل لڳی پئی سی، ایف ایم سی دی سیل۔ سپرے ہی نقل گھن تے ول امدن۔ ایویں نا؟ اتے ٻیا۔ باقی ایہا سپرے ویور بڑی ہے 21000 روپے دی پٹرول نال۔ اے جݨا تسی نقل گھن تے ول امدن۔ تیرا قصور کائے نہیں نا سائیں۔ جی، جی۔ ایف ایم سی دی سیل پھڑے نا بھی نا۔ کیا ہے وے؟ او ݙیکھو۔ ڈھیر کھا، ڈھیر کھا، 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 کھا تے ہݨ۔ بالٹی ٹٹی تے نہیں ڳئی؟ خیال کریں۔ بلا مہنگی سپرے۔ باقی جیڑھا او ݙوجھا ڈومی ہے نا۔ مولوی صاحب۔ ایندا 7 وی اے پی۔ ایندا ادھے دا ادھا پاوݨا ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ادھے دا ادھا والا ہک بچا رکھݨے، کل والی سپرے رلیسوں۔ جیڑھا ٻیا ادھے دا ادھا بچسے نا، او نیکسٹ سپرے جیڑھی چیسوں ہوندے رلیسوں۔ سمجھ آئی ہے یا ڳئی ہے؟ ٹھیک ہے، وی آئی پی۔ ایویں نا، اڳلے پھیرے جیویں آہدا ویسے، تیں تاں کہنا کیا؟ کہنا کیا؟ ہاں، ݙیکھ، میں نے ویڈیو کھڑی ہے، میں تیکوں ݙکھا سڳدا۔ میری کی بیک۔ ݙکھا سڳدی۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، میں تیکوں ݙکھیساں۔ میں نے بیک کھڑی ہے۔ تیکوں پتہ اساں پروف نال چلدے رہندوں۔ ایویں نا؟ مسئلہ کہیں تہاݙا پروف جیڑھا ہاں، ٹھیک ہے۔ اے تھی ڳیا ݙو ہݨ ادھے دا ادھ تھی ڳیا، ٹھیک ہے؟ ہاں۔ جیڑھا ہݨ ایندا ادھ ہے۔ ایندا ادھ اے ٻئے ڈھائی ایکڑ۔ ہاں۔ اے ٻئے دا ادھ اے ٻئے ڈھائی۔ ہاں، اینکوں ادھ ادھ کرݨا ہݨ کوں۔ چا کے جیب وچ پاوݨا۔ اینکوں چا کے جیب نہیں پاوݨا، کوٹھی رکھݨے، نیکسٹ سپرے جیڑھی گھنسوں اوندے رلیسوں۔ ایندا ادھا ایݙے رکھݨے نا، ادھا پا ڳن۔ اڳلے پھیرے والا کم نہ کریں، مروسن والا کم کر ݙے، اڳ میکوں سمجھا ݙیو۔ مرید سمیاں دا کم، اوں جیڑھے تیں آپے غلط کیتے۔ او میں غلط کیتی، میں ویڈیو کھڑی ہے، توں ٹینشن نہ کر۔ ویڈیو میں نہیں اعتبار کرنا، توں ویڈیو شیڈیو نہ آکھیا کر۔ اے کیجھا بندہ، ویور چیک کرو۔ حالانکہ میں کو ویڈیو چ، ویڈیو ہوں بڑائی اساں سمجھانا سپرے بڑے نہ پئی۔ سارا کجھ سمجھایا، میں ول وی چیک کیتی کہ میں پتہ غلط ہاں، لیکن نہیں۔ ایں چا تے تن ݙتی ہے۔ غلط ہے۔ کیا غلط ہے؟ اساں سپرے بݨائی ٻیٹھے ہاسے۔ ایں آن تے آکھیا، آدھے وی ہے ساݙے بݨیا، آدھے وی ہے ساݙے بݨیا، سامݨے ساݙے ݙتی ہے۔ اچھا، شاید میں کوشش کریساں کہ میں ہی ویڈیو انہاں اتے ݙے ݙیساں۔ ݙے گھنے ویساں۔ ݙیکھ، او جیڑھی ویڈیو کیا ݙیکھساں؟ گائز، 2.5 ایکڑیں دی بالٹی ہے، بھر چکی ہے، 2.5 ایکڑیں دی باقی ہے، بچ چکی ہے۔ اے ذرا کل شام کوں کرݨی ہے، اوکے؟ ہاں، اوکے۔ میں بھلا تاں آپے بھل ڳئے۔ ہاں، جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ او ویور ݙیہدے پئے، انہاں کوں پتہ ہے پیا۔ ہاں، او ہݨ ویڈیو نہیں کری۔ جی ہاں، جی ہاں۔ اے اندر۔ توں اڳے گھر آ تے چاہ پی ونڄ۔ او جناب۔ اے ہݨ تے سزا ملی ہے۔ کیندی سزا ملی ہے؟ نہ ونڄݨ۔ نہیں، نہیں، او ڳالھ نہیں۔ مذاق توں علاوہ آ کے گھر اوکوں بھیجو۔ گھر ونڄ توں۔ پاݨی کہیں جاتے ہیں؟ پاݨی چاہیے، ہم توں چاہ تاں پی۔ چاہ پہلے پینا، پاݨی بعد چ۔ تے بھلا کیا ہے؟ چلو میں پی چھوڑے نا، کوئی نہ پیوے بھائی۔ بھریج ڳئے؟ ہک ڈبہ سٹݨا ہے۔ ڈبہ سٹݨا ہے، سپرے پو ڳئے؟ سپرے پو ڳئے۔ ویور، اے نا بل ہے نہیں پئے۔ سپرے دے وی، عابد دے جوڑے دے وی، تے فرشی تول کروی اسے، کتنا مݨ تھئی کپاہ، اوندے وی بل ہن پئے۔ ٹوٹل کپاہ تھئی وے 18 مݨ 20 کلو۔ اے ویا عابد دا جوڑا، یعنی کہ صافی وزن کٹ کٹ دے 17 مݨ 30 کلو۔ ٹوٹل یعنی کہ کپاہ بڑی وے 1,24,250 دی۔ ول چݨائی نکتی پئی ہے، 700 روپے مݨ چݨوائی آسے نا۔ چݨائی ہے وے 12,950۔ عابد دا جوڑا بڑے وے گیارہواں، 10,120 روپے۔ اے جیں ویلے پیسے ملسن، ہوں ویلے عابد کوں پرچی وی ݙیسوں تے پیسے وی۔ حالی اݙے والے ݙتے کائنی، ہوں کہ ݙو ترے دیر کرو۔ میں کہیا چلو ٹھیک ہے، مکھی وی زیادہ تھی ڳئی ہے کپاہ جاں۔ مکھی ہے۔ نہ، نہ، مکھی ہے۔ سٹارٹ کرے سی میں کراں تے۔ سٹارٹ کرے نا، پا تاں سہی۔ اے پیا سپرے دا بل، ڈومی والا، نیا سویرا والیں دا۔ ترے ڈومی بڑین وے 10,500 دے۔ ٻیا اڳے ݙے ڳیا۔ اے ہے بھی ٹرائی ایزوفاس ایف ایم سی دی، 8700 روپے دی اے بڑی ہے وے۔ ڳݨو چا یار، اتنی مہنگی ہے، جݨ پٹرول ڳݨو نا ٹینکی دا، اتنا تھبا ہے، کشے ڳئے وے بلیں دا۔ پہلے تاں ڳݨو نا، او ڳݨے نوں تاں ٻدھی نوں۔ توں شروع کرنی پہلے۔ کک تاں مارے۔ ہتھی ہے نا، کک والا پاسا میرے کوں ݙیسے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تیرا آسرا۔ واہ بھائی واہ، گڈ۔ پچھے تے چلوں۔ اوں جگہ توں شروع کرے سائیں۔ پاݨی وی چلدا پیا نا نال نال واٹر اچ۔ ہاں؟ ہاں۔ ماشاءاللہ۔ ساݙی ہک سپرے نا تقریباً بڑدی 25، 26 ہزار روپے دی۔ ہݨ تقریباً ݙو کینسے چاتیاں۔ کیڑھیاں کینسے چاتیاں؟ او ہن بے 2 لیٹر سال ویگو دے، کیونکہ تھرپس ہئی کائنا، ہیں وجہ توں کینسے زیادہ، نہیں تاں 28 ہزار دی بڑی آ، ہیں وجہ توں ہݨ بڑی آ ونڄ 21 ہزار دے قریب۔ چیک کرو۔ گائز، میں عابد نال سپرے کروینا، تہاکوں ملساں بعد وچ۔ بائے۔ Welcome back viewer, time تھیندا پئے 7 وڄ تے 8 منٹ۔ یار، ہک ڳالھ میں تہاکوں ݙساوݨ بھل ڳیاں، ویلے منڈے دے جیڑھے سسرال والے ہن نا، جیڑھے انہیں دے سالے صاحب ہن پئے، میں انہیں نال کر گھدی ہم دوستی، تہاکوں ݙکھاواں واٹس ایپ، چیک کروینا تہاکوں کھڑ۔ اے پئی میری واٹس ایپ، اینکوں اوپن کریندے پیوں۔ گائز، اے ہن پئے خبیب بھائی، تساں ویلے منڈے دی ویڈیو ہی ݙٹھا ہوسے، اے ہن پئے انہاں دے سالے، ویلے منڈے دے سسرال والے نال میں دوستی کر گھدی ہے واٹس ایپ دے چیٹ ذریعے نا، او نیکسٹ ویڈیو میں تہاکوں ݙکھیساں انشاءاللہ۔ تے ایں ویڈیو دا کرنا پیا اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دی میری ویڈیو اچھی لڳی ہوسے، اگر اچھی لڳی تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو، ول ملسوں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔